شرپمندیں چاروک و گوشداروکاں، گوستگیں تامر ءِ تہا ما صدق و عقیدہ ءِ بازیں بنگپانی سرا تران کو۔ نوں ما تران کنیں اے بابت ءَ، اے بنگپ ءِ سرا کہ اللہ پاک کجا ایں، اللہ پاک ءِ ذات کجا ایں۔ اے جست ءَ ما قرآن ءَ بکنیں، گڑا پسہ اے بیت کہ الرحمن علی العرش استوی، کہ رحمان عرش ءِ سرا برز و بلند ایں۔ بزاں اللہ پاک ءِ جند، اللہ پاک ءِ ذات عرش ءِ سرا ایں۔ نوں اے صدق و عقیدہ ءِ دارگ کہ اللہ پاک ءِ ذات ہر کجا ہست ایں، ہر کجا گون ایں گوں، اے ڈول پہک رد ایں و اے یک سکیں مزنیں ردی یے۔ بزاں ما ہمے صدق و عقیدہ ءَ بداریں کہ اللہ پاک ءِ ذات کہ ہست ایں، آ وتی عرش ءِ سرا برز و بلند ایں، ما ہمے صدق و عقیدہ ءَ بداریں، ہمیشی ءَ وتی چکان ءَ، وتی مردمان ءَ ہوں ہمیشی ءَ بگوشیں گوں۔ اور ہمے رنگا صحیح البخاری حدیث ایں کہ ان اللہ کتب کتابا قبل ان یخلق الخلق، کہ اللہ پاک ءَ اے مہلوک ءِ جوڑ کنگ ءَ چہ پیسر یک کتابے نوشتہ کتہ، فهو مکتوب عنده فوق العرش، گڑا اے نوشتہ آئی کرا ہست ایں، عنده آئی کرا، فوق العرش، آئی کرا ایں عرش ءِ سرا، بزاں اللہ پاک وت عرش ءِ سرا ایں۔ و اے صحیح البخاری حدیث ایں۔ اے اولی ہبر بوت کہ ما بزانیں کہ اللہ پاک ءِ ذات عرش ءِ سرا ایں۔ دومی ہبر اش ایں کہ آیا اللہ پاک گوں ما گون ایں؟ ہو، اللہ پاک ءِ گونی اش انت کہ اللہ پاک اشکنگا ایں ہر وہدا، ہر کجام جاورا ما ببیں، ہر کجام حالتا ببیں، اللہ پاک مارا گندگا ایں و مئے ہبراں اشکنگا ایں، درستیں چیزاں زانگا ایں، ہچ چیز، کسی حال، کسی ہبر چہ آئی ءَ چہ چیر و اندیم نہ ایں۔ انچوش کہ اللہ پاک واجہ موسیٰ و آئی ءِ برات ءَ گوشی کہ لا تخافا، وہدے کہ آیاں فرعون ءِ نیمگ ءَ دیم دئے، گوشت شما دوئیں مترسے، پرچا اننی معکما اسمع و ارا، من گوں شما گوناں، اسمع و ارا، من گندان و اشکناں، بزاں ہرچی کہ بی من درستاں گندگ و اشکنگا ایں۔ نوں اللہ پاک ءِ جند، اللہ پاک ءِ ذات عرش ءِ سرا ایں، بلے ہرچی کہ بی، آ درستاں اللہ پاک گندگا ایں، درستاں اللہ پاک زانگا ایں، درستاں اللہ پاک گندگ و زانگا ایں۔ و ہر ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوں صحابیاں گو کہ انکم تدعون سمیعا قریبا وهو معکم، کہ شما یک ہنچیں ذاتی ءَ توار جنگا ئے کہ اشکنوکے و نزیکی، وهو معکم، آ گوں شما ایں، بزاں آ شمارا اشکنگا ایں، شمارا گندگا ایں۔ اے صحیح مسلم ءِ حدیث ایں۔ نوں مارا شمارا اے صدق و عقیدہ دارگی ایں کہ اللہ پاک ءِ ذات عرش ءِ سرا ایں اور اللہ پاک درستیں چیزاں زانگا ایں، درستیں چیزاں گندگا ایں، ہچ چیز چہ آئی ءَ چیر و اندیم نہ ایں، بلے اللہ ءِ جند ہر جاگہ نہ ایں، اللہ ءِ جند ءِ ذات ہر جاگہ نہ ایں، عرش ءِ سرا ایں و درستیں چیزاں، دنیا ءَ بباں، آزمان ءَ بباں، زمین ءِ چیرا ہر کجا بباں، ہچ چیز چہ آئی ءَ چیر و اندیم نہ ایں۔ آ مئے دلانی حالا ہوں زانت، انہ علیم بذات الصدور، کہ آ دلانی حالا ہوں زانت، بزاں مئے دلانی حال ہوں چہ آئی ءَ چہ چیر نہ انت۔ نوں وہدے کہ اللہ پاک ہرچی گندگا ایں، ہرچی اشکنگا ایں، گڑا باید ایں اللہ پاک مارا چشیں جاگہے ءَ مگندی کہ اود ءَ روگا اللہ پاک مارا مکن کتہ۔ باید ایں اللہ پاک مارا چشیں ہبرے ءَ، مئے چشیں ہبرے اش مکن کہ آئی ءِ گوشگا اللہ پاک مارا مکن کتہ۔ ما چشیں ہبرے مکنیں کہ آئی ءَ چہ اللہ پاک وش نہ، پرچا؟ پرچا کہ اللہ پاک مارا گندگا ایں، مئے ہبراں اشکنگا ایں۔ وہدے کہ گڑا مئے ہبراں اشکنگا ایں، گڑا ما چشیں ہبرے مکنیں کہ آئی اللہ وش نہ بیت۔ وہدے کہ اللہ پاک مارا گندگا ایں، گڑا ما چشیں کارے ءَ گلائش مبیں، چشیں جاہے ءَ مرویں، چشیں جاگہے ءَ، چشیں مردمے ءَ گوں ہمراہداری مکنیں کہ آئی ءَ اللہ پاک وش نہ بیتیں۔